آله وصحبه أجمعين۔ أما بعد۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ بابت ءَ ما شما وانگا ایں۔ او انشاءاللہ اے حصہ بھی اور دیمے ہفتگا آخری حصہ بھی انشاءاللہ۔ انچو کہ ما پیسرا عرض کو کہ سیرت واجہ سک باز ایں، ہر یک واقعہ اگاں ما تفصیلا بریں، آئی فائدہ آں، اے سک باز دراج رو۔ ما صرف ہما شمارا ہما سیرت ءِ یعنی ہما چابیاں دیاں بس، یعنی مفتاح، ہما رؤوس الاقلام ہم گوشاں، یعنی عناوین۔ باقی دگہ انشاءاللہ موقع اور اے ہوں دیمترا ارادہ انشاءاللہ کہ اے دورہ ہلاس بی، دگہ دورہ پدا ہوں کنے ہمے ڈولا، اور آ ہم ہمے سیرت بابت واجہ، تو آئی ما زیریں واجہ غزوات آہانی بابت بیان کنیں، یا کہ کجا شما یعنی رائے دیے، مشورہ دیے، کجا بابت بھی غزوات یعنی نبی صلی اللہ علیہ وسلم جنگانی تفصیلی حال، تاکہ ما سرپد بیں پدا اے جنگ و جہادانی موضوع۔ اور بلکہ دگہ اے موضوع بیت کاں کہ نبی صلی اللہ علیہ وسلم ازواج، یعنی واجہ لوگیانی بابت تفصیل کہ واجہ لوگی کئے بیتگاں، کجا خاندان آیاں، اور آہانی پورے حالات و زندگی وغیرہ، اے ہوں یک دورہ انشاءاللہ۔ مختلف سیرت مختلف چینا زیر انشاءاللہ ما باذن اللہ۔ اشی چہ ہلاسی بعد پدا گڑا شوئے مشورہ چہ انشاءاللہ دگہ دورہ شروع کنیں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، مختصراً بیان کنا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ثلاث من کن فیہ، سے چیزاں انسان اگاں دلا ہست بتاں، دلا موجود بتاں، تو بزاں آئی ایمان تام چشت، ایمان حلاوہ، ایمان شرکنی، ہما مردم دلا نندیت، ہما کہ آئی توکا ای سے چیز ببو۔ اولی چیز ہمشی، ان یکون اللہ و رسولہ احب الیہ مما سواہ، کہ اللہ اور اللہ رسول ای درستاں چہ گیشتر آ دوستر ببا۔ یہ اولی چیز ہے۔ اللہ اور اللہ رسول درستاں چہ گیشتر دوستر ببا، یعنی درستاں چہ کیا؟ درستاں، درست انسان ہم۔ وتی مات، پیت، وتی چوک، اولاد، وتی مال، پوری دنیا، درستاں چہ گیشتر اللہ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا دوست بی، نی بزاں ایمان شرکنی ما زانت۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم دوستی، آئی یک طریقہ ہمشی کہ واجہ سیرتا بوانے، واجہ زندہ بوانے کہ واجہ چطور زندگی گوازینتا، چطور واجہ نبی صلی اللہ علیہ وسلم مئے واسطہ چنچو محنت کتا۔ ہنی ما شما الحمدللہ نشتگیں ایسیانی تہا اور دین اش کنگا ہیں۔ بلے آہاں کہ دین رسینتگ شروع ابتدایا چطور بیتگ، چطور تکلیفیاں کشتا، یہ چیز ما شما دیما درستنگا گوستاں۔ تو سیرت النبی صلی اللہ علیہ وسلم وانگ یک مقصد ہمشی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا درستاں چہ گیشتر مئے دلا مارا دوست بی۔ اور ای ایمان نشانی اور ایمان شرکنی ہوں ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم درستاں چہ گیشتر مردماں دوستر بہ بی۔ یعنی ہر یکے دل آواز بزن شتر کہ آیا اللہ رسول چنچو دوست ہے۔ ہنی ما یہ مثال دیاں کہ ان لہتے ما پارٹی بازی دنیا توکا ہنی، ہر یکے وتی سیاسی پارٹی ہا، خاصتاً مئے ملکا۔ ادا الحمدللہ درو یک کا۔ بلے مئے ملک توکا درو پارٹی بازی، سیاسی پارٹی وغیرہ، ادگہ ہر چیک پارٹی ہستاں۔ ہر یکے یک وتا قائدے ہا، یک مسترے ہا، پارٹیاں ہر یکے وتا پارٹی مسترے ہا۔ نی آ مردماں کہ دوست ہیں وتی پارٹی، ما شو بچاریں کہ شپ روچ ہمیں وتی قائدے گو مستر ذکرائیں۔ شپ روچ۔ اگاں واٹس اپ ءَ گپے جاں ہمشی بابت ءَ، اگاں بیانے ہوں داں ہمشی بابت ءَ، اگاں اخبارے ہوں داں ہمشی بابت ءَ، اگاں فیس بک درو ہمیں چیز سرائیں کہ منی پارٹی، منی مستر، منی قائد، چو، چو مزنیں، چو چو مزنیں۔ یہ علامت چی؟ بزاں دوست بی نا۔ وقتے کہ دوست بی آئے شپ روچ ذکرا کن، آئے شپ روچ ناما گی۔ تو ما بچارے آیا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا ہنچو دوست ہیں گو کہ ما آئی بابتا کوشش کنگا ایں، وانگے، زانگے، آئی حدیثاں، آئی گپاں۔ اگر اے ڈولا نہیں، گڑا بزاں دوستی مارا کم ہے۔ مئے وسرا ما چو زبانی گوشیں، بلے دلیل و حقیقت مئے کمو دیر ہیں۔ تو ہمیں چیز بایدیں گیشتر بہ بی۔ اور ایچ کجا بی؟ نبی صلی اللہ علیہ وسلم سیرت و زند وانگا۔ تو آخری تقریباً ما شما رستگتے ہیں اسراء و معراج قصہ ہلاس بی کہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی معراج بر، یکیں شپا ہفتیں آسمانا سیل کت اور اللہ تعالی پنچ وقت نماز فرض کت اور پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یکیں شپا واپس مکہ توکا آتک۔ تو اگر اے قصہ درست تفصیل بیان بکنے ہوں، باز ٹائم جدا ہوا یا دورہ لوٹی آئی واسطہ، یعنی ہنچو، یعنی مفید ہیں درستیں چیزیں توکا۔ تو المہم ہمشے کہ اودا نماز اللہ تعالی فرض کو۔ تو چدا چہ معلوم بی کہ نماز اہمیت چنچکے۔ اللہ تعالی پنچ وقت نماز فرض کو۔ چنچو رکعت فرض ہے؟ ہاں، پنچ وقت نماز فرض کو اللہ تعالی، بلے رکعت چنچو چنچو کتا؟ دو دو، دو دو رکعت۔ یعنی ظہر دو رکعت، عصر دو رکعت، مغرب و ہستیں سے رکعت، فجر چونئی و دو رکعت۔ اے اللہ تعالی فرض کتا۔ ایشی چہ بعد نی چار چار رکعت رندا بیتا، انشاءاللہ دیما قصہ کہتے ہیں۔ چاہیے چہ پیسر، اسراء چہ پیسر، معراج پیسر یک واقعہ بلاہیں ہستا۔ نبی صلی اللہ علیہ وسلم چارت کہ مکہ مشرک نے ہچ ڈولا گپ نزیراں۔ واجہ باز دعوت تبلیغ، چنچو رکاوٹش کو، چنچو واجہ حتی جندش آخریا جات زخمی کو واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ نی واجہ چارے کہ قبیلہاں ہمیں کہ مردماں مستراں، سرداراں شانی قبیلہ ایدگہ ڈنا برو مکہ چہ دعوت بدیاں۔ بلکہ اللہ تعالی شان دلا دنت و دین اسلام قبول کناں، شرکا وتی یلہ دیاں، کفرا یلہ کناں، اور اللہ سرا ایمان کاراں، منی سرا ایمان کاراں، اور جہنم چہ بچاں۔ ہمیں حرص نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا واجہ طائفہ شو۔ طائف ما شما زانیں مکہ چہ چیزے کلومیٹر ہیں۔ پرچی کہ مکہ چہ بعد مستریں کہ اودا شہر ہستا طائفہ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی زید بن حارثہ چک شو نامش کو، ہمراہی واجہ ہمودا شو، آنی دعوت دیا۔ تقریباً 80 کلومیٹر چہ مکہ۔ اور یہ چی سرا شو؟ پادانیا۔ یعنی 80 کلومیٹر ما شو بچار چی چکے ہیں۔ ان میں علاقہ، میں علاقہ مکو ہچ نہیں۔ بلے ما وتی علاقہ بچاریں۔ ما وتی علاقہ مثلاً بچاریں کہ 80 کلومیٹر چہ کجا چہ کجا بیت۔ نبی صلی اللہ علیہ وسلم روگائیں چی واسطہ دعوت ہے، اسلام رسینگے۔ یعنی چچو تکلیفی مشقت واجہ برداشت کنگا۔ طائفہ اودا شو، گڑا اودا ہما قبیلہ و مستریں کہ آہانی مستر تاں سردار ابن عبد یالیل ہمش چک۔ اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اے بنو ثقیف، ثقیف خاندان قبیلہ عربان، تو ہمشانی مستر تاں واجہ دعوت داتا۔ دعوت اش واجہ قبول نہ کو، بلکہ بجائے دعوت دیگا واجہ اش مسخرہ کو۔ نبی صلی اللہ علیہ وسلم مسخرہ و مذاق اش کو۔ گڑا واجہ چودا پاد ات۔ واجہ گوش کہ شما یک چیزے بکنے کہ مکہ مردم مگوشے گوں ما ادا اتکگاں۔ گڑا واجہ پاد آیگا گوں نبی صلی اللہ علیہ وسلم رہادہ گپت۔ وتی ہمیں کم عقلین و مردم بے سدیں ہمیش فرماتاں کہ واجہ بجننت۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشاں جت اور واجہ پاد ٹپی بتاں، ہون بتاں، حتیٰ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بے ہوش بی۔ پدا زید رضی اللہ عنہ گون ایں، واجہ بچارین باز کوشش کا انگو رانگو، بلے آ گیش باز آں دوئیناں واجہ، واجہ صلی اللہ علیہ وسلم آخریا روتیں یک پلے باغے، آ عتبہ و ربیعہ ہمشانی، اشانی باغیں پلے۔ واجہ ہمش تہا رو ہمودا نندی آرام کا۔ گڑا اے چاراں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ادا اتکا، وتی غلام عداس نامے نیست، اے راہ دیاں۔ تو آ کہتے ہیں واجہ کرا سلام داں وتی مطابقہ۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ اہلا و سہلا، آئیے وشتک کا، وشتک کا بعد جست کا تو کجا چے اتک؟ تو ادگی ہونا ہے کجا ہے کہ گوشی ما عراق ہے۔ گوشی عراق کجا؟ گوشتے نینوا۔ واجہ فرمائنت کہ منی برات یونس علیہ السلام علاقہ ہے، پیغمبر ہے، یونس علیہ السلام علاقہ ہے۔ تو آ حیران بی کہ یونس علیہ السلام چون زان؟ تو زانا کئے؟ گوشی ما اللہ رسول آں، من نبی آں۔ ہمدا اے کلمہ وانیت۔ واجہ دست پادان کپیت، واجہ پادان دستان چکیت اور واجہ کہ استیں آپتام کا۔ شی چہ بعد ہمشی واجہ نبی صلی اللہ علیہ وسلم درکے دیما راہ وتی گار کن تاکہ قرن ثعالب جاگے استیں 80 کلومیٹر ہمودا واجہ پدا درکیت اور جبریل امین کیت۔ واجہ گوشی کہ اللہ تعالی منا راہ داتا، اگن تو لوٹے ما اے کوہان درمیان دوستاں ہور کنان و تباہ با۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان منا صبر ہے اور منا امید ہے اللہ تعالی کہ اشانی چک اولادان چہ اللہ تعالی نیکیں صالحین مومن مسلمان درکاں۔ اور ہنچو بیشت۔ تو اے واقعہ مارا یک بلاہیں درس رسی۔ یکی ہمشی نبی صلی اللہ علیہ وسلم چنچو صبر کتا۔ ہنی ما بچاری، ما میں جند ہنی بچاری، مارا اگہ یکی کم کی بد بگوشی، ما گوشی شی بل سوچی۔ دگہ پرا آئی سلام نہ دیں، بل تری آ دعوت وتی جاگہ۔ انہیں نیمگا نہ رویں۔ زہر بیں۔ یعنی یکے مارا کم کے بدے بگوشی۔ کجا کہ آ نبی صلی اللہ علیہ وسلم جنگ آیاں اور نبی صلی اللہ علیہ وسلم زاہ دیگ آیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم دیما گوشگا تو دروگ بندے۔ گوشن تو برے گوشن گنوکے، نعوذ باللہ، برے گوشن ساحرے۔ یعنی وڑ وڑیں تہمت۔ بلے ہنگا نبی صلی اللہ علیہ وسلم صبر۔ ادا چہ معلوم ہے کہ چنچو نبی صلی اللہ علیہ وسلم صبر کتا۔ اور ادا یہ ہم معلوم ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم چنچو رحمت، شفقت بتا پمے واسطہ۔ اگر مرچی اللہ رسول دین و تبلیغ مہ بتیں، ما شما گمراہ تیں۔ یہ اللہ تعالی ہدایت سبب اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آئیے درستیں امت انسانیت احسان یا سے آئیے سرائیں۔ ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم ادا بچارے، دعوت مقصد یک زانگ بھی کہ دعوت دین اسلام مقصد کفارانی کشاگ و تباہی نہیں، مقصد ہمشی کہ ہدایت ببا، ہدایت ببا۔ چہ واسطہ جبریل امین گوشت، تو لوٹے ما شاں درستاں تباہ کناں۔ اور جبریل امین ہما فرشتہ ہیں، ایوک بس ہیں، ایوک اللہ تعالی حکم بیت ہیں۔ 600 بانزل بے، 600 بانزل۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ہم پرچی مقصد اللہ نبی ہمشہ کہ ای جہنم آسا چہ بچہ۔ جہنم آسا چہ بچاں جنت، اور جہنم آس بچگ ءِ طریقہ منی واجہ آ ہمشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اتباع، رندگیری اور دین اور شریعت۔ چی اچ بغیر دگہ ہچ ڈول مردم نہ بچی۔ تو ای طائف قصہ چہ بعد ہمشہ اسراء و معراج بھی۔ چاہیے چہ بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم انشقاق قمر، یعنی ماہ دو کپ کنگ۔ مشرکاں، کفاراں نشانی لوٹت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم چہ دگہ ہنچیں پدریں نشانی مارا بدے، ظاہر بہ بی کہ ما ایمان کاریں۔ واجہ فرمائیں، اگر ما ماہ کپ بکناں، ماہ کپ بہ بی شمئے دیم ایمان کارے؟ گوشی ہو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا کو دل صدق اللہ کرا اور اللہ رب العالمین ماہ کپ کو۔ یعنی ماہ دو کپ بے گندگا انت درست۔ بلے پدا ہم آخری پدا ایمانش نیا۔ پدا نی گوشی کہ وہ جادوگری کنگا، میں چم بندگیں، چم بندگیں جادوگری۔ اور یہ واقعہ اللہ تعالیٰ قرآن مجید ءَ اشارہ کتا، اقترب الساعة وانشق القمر، کہ اللہ تعالیٰ گوشی کہ قیامت علامت نزدیکیں اور وانشق القمر، ماہ دو کپ بھی۔ بلے پدا ہم آہاں ایمان نیاور۔ تو ہدایت اللہ جل جلالہ دستائیں۔ ہدایت ہر کس بلوٹی اللہ تعالیٰ آئیا دنت۔ چیا چہ بعد واجہ نبی صلی اللہ علیہ وسلم قبیلہ، مختلفیں قبیلہ نے سرا وترا پیش کو تاکہ آ بلکیں دعوتا قبول بکنا۔ بعض قبائل بلے ہر یکیا آہاں واجہ دعوت رد کو، انتکا بنو کندہ، ہمدان، بنو عامر، بنو حنیف، بنو حنیفہ، بنو کلب وغیرہ وغیرہ، بلے درستاں رد کو۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا چارت کہ موسم حج کہ ڈنی مردم کایاں ہمیشاں دعوت بدیں، پرچی ہچ ڈول دعوت قبول کنگا نہ تا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم حج موقع ءَ، منا ءُ مکہ درمیان ءَ، ہمدا چارتے شش مردم سرا سائگا حج ٹیم ءَ۔ تو چیزا چہ معلوم ہے کہ کفاراں مشرکاں حج کتا، حج کتا، حج احترامش کتا اور اللہ عبادتش کتا، اللہ اش منتا، یعنی کفر آہانی یہ نہ بیتا کہ گوشتی اللہ نیست ہیں۔ یہ یعنی کفر نہ بیتا۔ آہانی کفر دگہ چیزے بیتا، شرک بیتا۔ یعنی اللہ گوما دگرانی بندگی کتا۔ اللہ عبودیت بندگی گوما، اے دگہ وتی بزرگ و صالحین وغیرہ، عبادت کتا۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم چارے شش مردم ہمدا سر ساہگا، واجہ گو کہ ما لوٹا کم کہ شما گو گپ جنا، شما نندے من گپا گوشدارے، گوشتے ہاو۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گڑا دعوت داتا، قرآن مجید آیات ونتا۔ گیشتر واجہ ہر وقت کہ دعوت داتا، واجہ قرآن مجید آیات ونتا۔ اور ہمیں طریقہ اللہ حکم ہے کہ مردمان بترسینے قرآن ذریعہ۔ یعنی قرآن توکا سکے بلائیں اثر یا پرچی کہ اللہ گپاں، اللہ رسول گپ نہ، اللہ گپاں، اے توکا اثر ہا۔ چمو واسطہ واجہ قرآن ون تو آہن سر دلا اثر بیت۔ گوشتی کہ من رسول ہاں، اللہ آخری رسول ہاں، اللہ من راہ داتا اور اے اللہ قرآن مش سر وانگا۔ تو اے ششیں مردم مدینہ ایگتا، مدینہ انصار کہ رند ما گوشے، ہاں، انصار۔ مدینہ ایگتا، گڑا اشاں کم کے زانت ہستا، پرچی کہ مدینہ توکا یہودی تا۔ مدینہ توکا سے قبیلہ یہودیانی آبادہ۔ گڑا اشاں گوا، ہو، ای گپ ما اشکتا، ما بلے یہودیانی گپ اشکتگاں کہ آہاں گوشتا، آہاں زانتا، آہاں گوشتا، پرچی کہ اہل کتاب، آہانی کتابان توکا پیسرگیں بشارت بیتا نبی صلی اللہ علیہ وسلم۔ نسل در نسل آہاں ہمیں چیز اشکتا۔ گڑا ما اشکتا گوشت کہ ہو نبی کیت ایں۔ بلے چو مبی کہ اے یہودی ہمیش سرا ایمان بیارا، یہودیاں اے ڈول ہمارا گوشتا کہ اگا اے پیغمبر کے او چما چکے، پرچی کہ گیشتر بنی اسرائیل چہ اللہ تعالی پیغمبر رہ داتگا۔ چما چکے اور ودمتا شانی جنگ ہوں بیتگا یہودیانی او شانی۔ گڑا ما ہمیں پیغمبر گو ما ہور بیں اور شمارا جنگ کنیں، شمارا خلافا شمارا کشیں۔ تو ہمیں ڈولا تا کہ اے اندازہ یہودیاں گوشتا۔ گڑا اشاں گو کہ چو مبی کہ یہودی ہمیں گپا اش بکنا پیسرا مسلمان با، اے مسلمان تا۔ بیا ما شو پیسرا مسلمان بے۔ اے گپ و یہودیاں جتا، اے راست اے اور قرآن مجید اثر کو ہن دلا۔ تو اے ہمدا ششیں مردم مسلمان بتا۔ پدا اے شتاں، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمشان گوما مصعب بن عمیر، عبداللہ بن ابی مکتوم، اے دوئیں صحابی پدا رندا راہ داتا کہ شما برے اشاں قرآن بوانے نبی سکارین مدینہ۔ مدینہ چنچو کلومیٹر ہیں، 400 چیزیں مکہ اور مدینہ۔ اور پادانا اے ٹیم روگے۔ تبلیغ، دعوت، نبی صلی اللہ علیہ وسلم اے صحابی راہ داتا عظیم ہے کہ شبرے اشاں دعوت بدیے۔ گڑا اشاں شو دعوت دا۔ ایدگہ سال بھی 12 مردم مردین اتک، پدا واجہ حج انتظار آئیں کہ پدا ہم داتکاں 12 مردم تا نفر تا۔ واجہ پدا شان کرا قرآن ون اور کہ ہستیں دعوت داتا، اے 12 نفر مسلمان بیتا۔ اے ایشی گوشن بیعت عقبۃ الاولی، اولی عقبہ، بیعہ بیتگ۔ نبی صلی اللہ علیہ وسلم شان دست سر دست بیعت گے اور پدا واجہ راہ داتا، مدینہ شتاں اور ہمودا شاں پدا دوبارہ دعوت شروع کو۔ اشاں کہ دعوت شروع کو، گڑا اوس و خزرج، اے دو قبیلہ ہیں، انصار، اشاں کہ رندما گوشے انصاری، اوس و خزرج، اے دو قبیلہ اصلا چہ یمن آتکا مدینہ آباد تا۔ گڑا اشانی سردار سعد ابن معاذ رضی اللہ تعالی عنہ، اے ہما صحابی ہیں، سردار مستر اشانی، اور ہمیں پیما اسید ابن خضیر، اے دوئیں مسلمان بیتاں۔ بنو عبد الاشہل، بنی عبد الاشہل، اشانی ہمیں قبیلہ توکا بنو عبد الاشہل تا پدا۔ چہ قبیلہ مزن آن توکا پدا مختلف شاخ ہستے نا۔ تو اے چمے خاندانان۔ اشانی مستر تا، سردار تا۔ اے اشاں انچو قرآن مجید دعوت تبلیغ اشکو، اے مسلمان تا۔ اشانی مسلمانی اگوں اشانی قبیلہ درستیں مردم مسلمان۔ درستیں مردم مسلمان بیتاں، او ہوں یکیں روچا، یکیں روچا۔ پرچہ کہ وقتی کہ سردار مستر کہ مسلمان بی، گڑا قبیلہ ایدگہ کستر درو کاینت گوں۔ تو اے کہ مسلمان بیتاں، درست مسلمان بیتاں۔ پدا ایدگہ سالا گڑا نے نبی صلی اللہ علیہ وسلم الحمدللہ دعوت چمدا دیما شو۔ مدینہ توکا چشیں لوگے نیستا انصارانی کہ اودا مسلمان نہ بیگا تا مردم۔ ہر رو مسلمان۔ ایدگہ سالا 73 مردم آت۔ آ ہوں اوس اور خزرج ء۔ اے ہوں پدا ہمدا حج ٹیمبا نبی صلی اللہ علیہ وسلم سرا دست سرا واجہ دعوت داتا اور مسلمان بیتا۔ بلے چہ رکانی ہمدا واجہ پدا قرار نامگے صحیفہ نبشتہ کو۔ اے صحیفہ چیا؟ اے ہما نبی صلی اللہ علیہ وسلم ارادہ ہجرت ہے۔ گڑا واجہ ہما قرار نامگ، عہد نامہ، معاہدہ، واجہ گوں ہمشان گوں مکوت، اولاً ہمشی کہ اسلام شاو، اور پدا واجہ ہمے معاہدہ کو کہ ما اگر مدینہ اتکاں، ہنچو کہ شما وتی حفاظت کنے، وتی چکانے، ہمے ڈولا منی حفاظت کنے۔ وہدا قرار نامہ عہد شاں یک بلاہیں یک چیزے بیتا، یعنی کس پروش نہ کتگا، نہ پروشتگا۔ اے عربانی طریقہ ہیں۔ اور ہنچو ما ذکر کو الحمدللہ میں بلوچان تے کو ہمیں چیز بیتا کہ وقتی کہ وعدہ قول قرار یا قبیلہ ان گوما بیتا، نہ پروشتا پدا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ہمیں ڈولا اشاں قول قرار گپتا اور پدا اے درست شتا، پدا مدینہ شتا، ہمیں ڈولا دین اسلام شنگ بیان بیت۔ تو ادا چہ بازیں فائدہ رسی۔ اے واقعہ چہ نبی صلی اللہ علیہ وسلم زانگ بی کہ نا امید نہ بیت۔ مکہ مسلمان نہ بیتاں، بلے ڈنی مسلمان بیتاں، مدینہ مسلمان بیتاں، بلے نا امید نہ بی۔ اللہ نبی یلہ نہ کو دعوت، یعنی ہر ٹیما موقع چارگائیں واجہ دعوت دیگا۔ اور ہمیں پیما اے یک بنیاد یا دین اسلام شنگ کنگ چمدہ شروع بیت۔ دیمترا دین اسلام شنگ کنگ بنیاد چمدہ شروع بیت۔ پدا ہجرت بی۔ نبی صلی اللہ علیہ وسلم چونکہ اشاں قول قرار گپتگا اور نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی امر دا کہ ہجرت اجازت دا۔ صحابہ کرام نبی صلی اللہ علیہ وسلم کو شمارا اجازت ہے، ہر کس وتی ڈولا در بیت برو مدینہ۔ اور صحابہ کرام ہر یک کے درایان بیت۔ آخری نبی صلی اللہ علیہ وسلم واجہ وتی خاندان، بی بی سودہ اور واجہ ابو بکر رضی اللہ تعالی عنہ ہمیں بچتا اور ہما مردم بچتا کہ کمزور تاں، درت کنتا، گیشتر مردم کہ ہستیں آہاں ہجرت کو ہر یک کے وتی ڈولا اور ہر یک کے قصہ جدا دراجیں۔ ادرونی بیان نہ باں۔ نے المہم ہمشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ کافراں اشکت، اے راز چطور ڈنا درت؟ ہمیں ٹیما کہ واجہ قرار نامہ گپت، گڑا شیطان آواز دا مکہ توکا کہ بیا کہ چشیں قول و قرار نامگی بیتگ۔ تو ایشان آواز اش کو ہچ نہ بیت۔ شیطان ہمیں ڈول کو۔ تو اینی شکو یکوئی کہ شک توکایاں اور صحابہ ہوں ہجرت کنگا روگایاں۔ نہ ایشاں سمجھت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہوں درکیت روت۔ گڑا آہاں مشورہ کو، دار الندوہ شما اشکتا، قصی ابن کلاب واجہ بن پیرکیں، ہمائی لوگ بیتا، پتا چ پیرکا ہمیں لوگ توکاں قریش۔ نے ہمیشہ ہمدا قرار نامہ گے۔ ایشاں ہر وقت قرار نامہ وعدہ وقت قول قرار کتا، گڑا ہمیں لوگ توکا آخری آہانی وتی بزاں ہما دستخط و چیز درو بیتگن تو جمدہ چہ آہاں وتی قرار نامہ پدا تنفیذ کتا۔ گڑا ہمدا ایشاں نشت مشورہ کو کہ اے نبی صلی اللہ علیہ وسلم نے چون بکنے؟ پرچہ نے آہاں شک تا کہ واجہ نی درکیت روت چمے دستا۔ گڑا ہر یکے وتی مشورہ دا۔ یکے ہوا کہ واجہ بل روتیں، چمے سرا ما شما ایمان و نیارے، مئے سرا کم از کم روتیں، بل دگہ جاگہ رو۔ گڑا ہمدا شیطان یک شخص نجدی، نجد علاقہ، نجد ہنگے زمانگا ریاض و اے سعودی ہے، ہمیں علاقہ ہیں۔ تو قصیم و ریاض و حائل و ہمیں علاقہ ہیں۔ ہمیں علاقہ مردم وترا کتی شیطان جندا اد گوں ہمیں لوگ۔ ادا ہر کسا نیلاں، ادا ہما بلائیں بلائیں سردار کہ مشورہ کناں۔ اے کہ وہد ات، تو چہ کجا پیدا؟ گوشی، من نجدہ پیدا۔ من نجدی آں۔ آ ٹائم اے ٹیلیفون سسٹم نہ بیتا کہ فوراً ٹیلیفون کرے، بارے تو کئی مردمان چہ کجا ہے؟ زانگ نہ بی، نجد بلاہیں علاقہ ہے۔ تو آہاں گو، آہن کرا اے مشہور ہے کہ نجد مردمان، بلاہیں عاقل مردمان شر مشورہ دی۔ گڑا آہاں اے اشت گو۔ حالانکہ درآمد یا بلے اشتے۔ گڑا شیطان شخص صورت نشت۔ ابو جہل مشورہ دا کہ ما شما، لہتی مشورہ دا کہ ہمدا واجہ دارے روگے نیلے، بند کنے، قید کنے۔ ابو جہل گو کہ نہ، ادا بندگ، شیطان گو کہ ای مشورہ شرین نہیں، ادا بندگ نبی، لازم ہے بری درکے، زندگی درکے۔ شو چتو چنچو دیر ادا بندتے۔ یکے مشورہ دا گوشی بل کہ روتے، شیطان گو انا۔ اگاں بروتے، پدا دعوت دا، مسلمان با، پدا کان شو سر حملہ کنا۔ سیمی ابو جہل مشورہ دا کہ نعوذ باللہ نبی صلی اللہ علیہ وسلم ما شما درستیں قبیلہ ہرچی کہ قریش ہستاں، ہور بیں واجہ کشیں نعوذ باللہ شہید کنے۔ گڑا شیطان گو کہ اے مشورہ شر، اے مشورہ شر مشورہ اے۔ یکے و ایشی کشت نہ کن، اگاں یک قبیلہ بکشتی، آئی قبیلہ بنو ہاشم پدا کشگ بی مردم، جنت ما جنم مارا۔ ما شو درست کہ ہور بیں، یکیں قبیلہ، درستیں قبیلہ کشت و نہ کن، آخری مجبور باں دیت زیراں۔ آخری مجبور باں پیغمبر دیتاں زیراں، یعنی محمد صلی اللہ علیہ وسلم دیتاں زیراں، یعنی ہما خون بہا گوشے، خون بہا زیراں مجبور باں۔ گڑا چمدا قصہ ہلاس بی۔ شیطان گو ہمیں مشورہ شر ہے۔ اللہ تعالی قرآن مجید آیات نازل فرمائے تو، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ۔ آہاں جدا مکر و فریب کو، اللہ رب العالمین جدا، اللہ رب العالمین وحی کو پیغمبر سرا کہ اشان چوچو مشورہ ہے۔ اللہ تعالی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی واجہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت دا ہجرت ہے۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت ارادہ کو، وتی لوگا بی بی خدیجہ لوگ ہے۔ علی رضی اللہ تعالی عنہ کرا شپا ہمدا واپیں تے چیا گوشتے، اے امانتاں کافرانی و مشرکانی ہمشانی، اے امانتاں پدا برسے۔ چدا نبی صلی اللہ علیہ وسلم زانگ بیت کہ صدق و امانت چنچکیں عظیمی بیت۔ باوجود دشمناں، یعنی پیغمبر جنگ سرا ہر وقت جنگا انتے، سزا دیگا انتے، بلے آہاں زانتا کہ اے ہنچیں مردمے، اے امانت خیانت نہ۔ ہمیں امانت ہنگا واجہ خیانت نہ، نوشتے میں دشمناں، نوشتے میں گپا نزیرگا، نوشتے مارا جنگا، لہذا اے مال ہلاریں۔ سمجھے نا، واجہ چونا کو امانت ہنچی بلائیں چیزیں۔ تو ہمیں صفتاں کہ قومانی توکا ہمیں صفت ببا ترقی بی، دیما رو قوم۔ بلے وقت خیانت بی آ قوم دیما نہ روتے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ تعالی عنہ کرا واپیں، گوشتے اے امانتاں ما درائگا ہیں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ارادہ کو درائگے۔ مکہ مشرکاں آہاں وتی مشورہ کو و این شپیگیں شپا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہلاس کنگی۔ آتکا نبی صلی اللہ علیہ وسلم لوگ گپت چپ چاگردا اے دیما آ دیما۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دراتک چہ لوگا اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم سورہ یاسین شروع آیات ونتا اور ہاک واجہ زو مشرکان سرا ہمیں نیمگا جنان کت اور ہمشی اللہ رب العالمین چونکہ حفاظت کنوک اللہ ہیں، اللہ نبی ہیں، نبیانی سردار ہیں۔ تو اللہ رب العالمین حفاظت کو، درستان چم بند بتا، واب کپتن۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم چمدا دراتک۔ ادا یک مسئلہ ہے، نی صحبہ کے چارتش پاد اتکاں، گوشی بچار نے برے در نیتے ہرچی۔ گوشی آ ہنگا وقت ظاہر ہیں۔ یعنی دیوال ہنچو کسان تا لوگان توکا کہ آ ظاہر تا۔ تو اللہ ادا تاریخ دان اگوشاں کہ ای مشرکاں کافراں نبی صلی اللہ علیہ وسلم لوگا شر چی نپترتا۔ یہ مسئلہ ہے نا۔ واجہ ڈنا چی انتظارش کو، لوگا چی نپترتا۔ شیان کے ازام چشم باریں۔ جزاک اللہ خیر، احسن۔ یعنی لوگ جنین چکے احترام بیتا۔ اور میں الحمدللہ توکا بیتا۔ بلے نہیں، انچیں زمانگے اتکا کہ مردم ہما، یعنی لوگانی توکا دور کنگے، جنین آدماں، جنین آدم برگا ہیں، زالبولاں برگا ہیں، کشگا ہیں، یعنی انچیں حالتے اتکا۔ بلے ای میں بلوچانی توکا الحمدللہ ای چیز بیتا۔ دشمن وتی بیتا، جنین چکے ہمراہ بیتا، نہ جتگ۔ ایشی ما شما شرتر زانے وت کماشے مردم۔ دشمن ظاہر بیتا، جنگی بیتا، بلے دشمن آہاں بلوچاں وقتی کہ چکے ہمراہ بیتا، جنین ہمراہ بیتا، نہ جتگ۔ گوشتی کہ چک ہمراہ جنین، ہمینچو ادب، یعنی احترام بیتا جنین آدم۔ ہمیں ڈولا عربان توکا ای چیز بیتا۔ عربان توکا ای چیز بیتا۔ لوگا نہ پترتا، تاکہ چو مبی کہ باند روچ مارا شگانی بلگی کہ پلانی پلانی اشان لوگان دور کتا۔ سمجھے نا؟ تو ہمیں ڈولا میں کم کے جنگ بی مردمے گوما، گڑا آ کہ مثلاً جتش، گڑا ہمیں مردم نشئی ہے، نشئی ہے، نیشی ہوتی بیر گپت، پدا دومی مردم جتا۔ تو اشی بیر گے، اشی قصہ آورتا، گوشی ما مردم دیتا، اللہ شرا عزت بداں، ہمیں دشمن وتی کہ مارے جتگی قضائے حاجتا بتا پیشاب سرا۔ اشی نہ جتا۔ پرچی اے میں بلوچان توکا یہ چیز نہ بیتا، عیب بیتا۔ قضائے حاجتا نشتا نہ جننتے۔ سمجھے نا؟ تو یہ چیزاں یہ ہوں یاد کنگی ہمارا شر، یہ میں یعنی ہما شریں خصلت بیتگا۔ یہ گار کنگی نہ ہاں۔ پرچی کہ اگاں اشاں ما گار بکنے، میں جند گار بی۔ میں جند ہستی صرف پہ پاگ بندگ، پہ نام، پہ بلوچی نہیں۔ یہ ہمیں عادات شریں دین اسلام ہے کہ مارا گون بیتگاں، اللہ ہمارا عزت داتا ہر جگہ۔ تو گڑا ای اشیا نہ جنتے تاں کہ آ مرد پاد کے قضائے حاجت پورا کاں، دیما رو نہیں پدے جنتے۔ یعنی حالانکہ یہ چرسی، حالانکہ یک نشہی ہے، بلے اشیا انچو یعنی چیز بیتگ۔ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سرا دورش نہ کو، چیا؟ تاکہ ہمیں چیز باند روچ میت میں سرا۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم درات، واجہ ابو بکر رضی اللہ تعالی عنہ کرا شو۔ واجہ ابو بکر پیسرا ہجرت تیاری کتا۔ واجہ غلام است عامر، عامر تو اے ہوں تیار کتگا، دو ہشتر ہوں تیار کتگا۔ نبی صلی اللہ علیہ وسلم و تو ابو بکر درتکاں دیم پہ شتاں غار حرا۔ غار حرا دیم مدینہ روگی، بلے واجہ الٹا شو، یعنی شمال نیمگا شو۔ تو ای احتیاطی تدابیر اں۔ ای نیمگا شک نبی مردم کہ ای نیمگا شتگاں۔ گڑا واجہ شو غار حرا یا۔ غار حرا شما دیتا بلکیں شتگے حجت، بلاہیں کوہ مزنیں برزیں، ہمودا غارے۔ واجہ شو ہمودا، واجہ ٹپتاں۔ سہ شپا واجہ ہمودا بتا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ عظیم صحابی، خلیفۃ المسلمین، اولی خلیفہ ہیں اور عظیم فضل آئیے، صدیق گشگ بی امت ہے۔ آئیے ہجرت مکمل تیاری کو، یکے ہمشی جند واجہ ہمراہ بی، دومی ہمشی کہ وتی جنین چک بی بی اسماء گوشتے کہ تو پدا ورگاں بیار۔ وتی غلام ہمیں کہ پسان چارینیت، شوانگ یا، اشیا گوشتے تو تی پساں ہمانگو بیار تاکہ ما شیران دوشین و چمدا چے۔ نی ہمیں ڈولا، ہمیں ترتیب سہ شپا تاکہ دگہ یک کافرے است، عبداللہ ابن اریقط۔ ای کافریا، بلے ایمانداریا، یعنی کافران توکا خائن نہ، خیانت داری، خائن نہ، امانت داریا۔ ای ابو بکر رضی اللہ تعالی عنہ ای راہ زانت، مکہ مدینہ ای راہ زانت کہ شتگ و اتکگاں، ایشی زانت کہ کجا کجا مردم بروتے۔ گڑا ای ہما رہچار گوشے، ہما ای ابو بکر رضی اللہ تعالی عنہ زر دات کہ تو مارا مئے راہ چنکا حال دات۔ پرچی کہ آئی امانت دی، آئی زان کہ ای خیانت نہ کن۔ تو مکہ مشرکاں وقتی کہ چارت، پاد کن چارتے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا نہیں۔ نیو ہر یکے پدا مشورہ اش کو نشتا کہ لازم واجہ درگیجگی ہیں۔ گڑا گوشتے کہ ہر کس واجہ نبی صلی اللہ علیہ وسلم کاری، آئی 100 ہشتر انعام ہے۔ 100 ہشتر آیا انعام ہے۔ حالانکہ ای مردک عبداللہ کافر یا، بلے لالچا نہیں آتک۔ لالچا نہیں آتک، مردم نہ جنائیں تا۔ ای ایک امانت ہے۔ امانت ہمیں چیزا گوشاں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سہ شپا ہمدا بی، واجہ ابو بکر ای گوشتگا کہ سہ شپا بعد تو پلان جاگہ بیا۔ سہ شپا بعد ہمشے واجہ نبی صلی اللہ علیہ وسلم درتکا۔ مکہ مشرک ہوں ہمیں ڈولا واجہ رندا کپتگاں، چارگاں، ایدیما آدیما۔ اتکاں تا غار توکا، غار سربرا اتکاں، غار حرا ہے یا غار ثور ہے، غار حرا نے، غار ثور ہے۔ غار ثور ہے سربرا تا کہ اتکاں، اللہ ابو بکر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ واجہ نی پادانی برمش توار ہیں۔ واجہ اگاں ای سرا جہل بکنا مارا گندا۔ چہ غار ثور ہے، غار دپ چو برزا پچ نہ بیتا، کشا پچے۔ چو کشا چو پتری مردم۔ تو واجہ ای اگاں سرا جہل بکنا مارا گندا، پادا بچارا مارا گندا، گندگ میں ظاہر بیں۔ واجہ اللہ تعالی قرآن مجید آیات نازل فرمائیں کہ لا تحزن ان اللہ معنا، اللہ تعالی میں گوما ہے۔ یعنی عجیب ہے، اللہ سرا توکل، ایمان، ہمیں ڈولا بھی مسلمان ہے کہ یہ ہچ وسیلہ نیست ہے۔ ادا نی آخری ہما راہ پش کپتا، یا کہ ما گندگ بیں جنگ بیں، یا کہ نجات ہے۔ ادا ہم دگہ اسباب ہچ ڈول نیست، کافر ہوں اتکگاں، حالانکہ آن توکا بنو مدلج ہوں گون گوں کہ آپ پدگرتاں، پدش گران کتاں۔ بلے عامر کہ واجہ شوانگا ابو بکر رضی اللہ تعالی عنہ، آئی گوشتے کہ تو پسان چارینگا ہمیں بیار، پرچی پس کہ کایاں پد گار باں۔ شو وقتی کہ پس روتے ہما راہا، پد مردمے گار بھی مردم شک نہ کنا۔ ایشی ہمیں طریقہ ہے۔ اللہ تعالی نجات داتا۔ کافراں ہمت نبی کہ آ جہلا بچاراں۔ بعض روایت ہستیں کہ اگرچہ علماء لہتے سندن ضعیف گوشی کہ موکوا ہمدا وتی چنگدان بس، بلے اگرچہ اے سندن صحیح نہ، بل تاریخ مورخین روایت کتا۔ اللہ رب العالمین نجات داتا، چدا چہ مایوس بتا۔ سہ روچ واجہ ادا چیا نہ نشت، چیا نشت، چیا در نیات؟ تاکہ مردم پاک نی آخری ای چی خلاص بی بی۔ سہ روچا مردم چارنت نی و گوشاں کہ ما کت ندیتا شتا۔ گڑا سیمی روچا بعد نی واجہ نبی صلی اللہ علیہ وسلم درت اور دیم پہ مدینہ نیمگا ہجرت کو۔ واجہ صلی اللہ علیہ وسلم آت یک نیمگے، یک خیمہ راہا جنیں آدمے ام معبد، ہمشی خیمہ واجہ ہمدا داشت، خیمہ توکا۔ تو گوشتی مارا شیر بدے، ورگ بدے۔ اے ام معبد جنیں آدمے سخی ءَ، سکیں سخی ءَ۔ ہر کسے راہ گوزے کہ آت، آئی ءَ وتا ورگ مرگ گراست دا بیچارگ۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم آت، گوشی دگہ ہچی نیست، واجہ گو اے پسے، گوشی اے پس و شیر کجا ایں؟ پیریں ڈیکی، بلوچ گوشن ڈیکی، سمجھے نا؟ اے شیر مانے، واجہ فرمائیں کہ بیارے، آورتے، واجہ دست جات، بسم اللہ وان، اللہ رب العالمین شیر ماں کو پسا پر بی، واجہ وان وارت، ابو بکر وارت، درستاں وارت، چاریں مردماں، حتیٰ کہ بچتاں، حتیٰ کہ آہانی درپ دارگ درو پر بیتاں۔ ام معبد پدا اے ہما جنیں آدمے کہ نبی صلی اللہ علیہ وسلم پدا صورتا بیان کا۔ معنی سیرتا وانگے، صورت یعنی شکل صورت۔ واجہ شکل صورت شتریں بیان کہ آ کتا، آ ہمے جنیں آدمے۔ حدیثاں توکا آ یک یک واجہ صورت بیان کا، واجہ مید چون بتگاں، شکل چون بتا، پونز چون بتا، دست پا چون بتا، درست بیان کا۔ ہمینچو اللہ تعالی ذہن داتگا یکیں چکرا گوں یاد کو۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم چدا درات دیم پہ مدینہ، یعنی پادانی واجہ روگے چنچو، یعنی ہفتگے راہیں، او درایگ دوشنبے روچا، ربیع الاول، ماہ ربیع الاول ایں، دوشنبے روچ ایں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم درات چہ مکہ۔ واجہ مدینہ پدا دوشنبے روچا رسیت۔ دوشنبے روچا، آ ہم ربیع الاول ماہ ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم رسے۔ اولی کہ واجہ رسیت، آ کجا شو؟ بنو عمرو ابن عوف، قبایا، قبائے مسجد، اشوا زاننے کہ ادا عمرہ روے، ادھر روان۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس ادا روت نماز وانی دو رکعت، آئی عمرہ ثواب رسی، آئی عمرہ ثواب رسی۔ تو ای مسجد واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمدا واجہ داشت اور واجہ ہمیں مسجد بست۔ واجہ اولی مسجد کجام تے بستے؟ جی، اولی مسجد انو۔ اولی مسجد واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آئی بندگا گونا کجاما؟ جی؟ لا۔ کعبہ ایں۔ کعبہ بندگا ما شو قصہ اشکو کہ قریش گوما واجہ گونا گو، بلے اسلام اچ پیسر۔ جی، اسلام اچ پیسر واجہ کعبہ ایں۔ اولی مسجد کہ واجہ بندگا گونا گو، آ کعبہ ایں۔ چاہی اچ بعد دومی مسجد آ ہمشی مسجد قباء ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جند مبارک دستاں وہی مسیتا بندیت۔ اور تا مرچیگا الحمدللہ اور ہست ایں، اور ہست بات۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمدا اے مسجد بندی۔ چی اچ بعد واجہ پدا روتیں بنو سالم بن عوف، ہمودا روتیں جمعہ روچ بی۔ تو جمعہ ٹیم بیت، واجہ ہمیں مسیتا جمعہ نماز وانے کہ مرچاں مشہور ایں، مسجد جمعہ گوشنتے۔ تو آ ہستیں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ وانے۔ اے واجہ اولی جمعہ ایں۔ اے واجہ اولی جمعہ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ توکا وانا۔ مکہ اے چیز نہ بیتا، بیت نہ بیتا۔ مسلمان بیتگا بلے وانتش نہ کتا۔ تو اے اولی جمعہ ایں کہ نبی صلی اللہ علیہ وسلم وانگے۔ پدا واجہ صلی اللہ علیہ وسلم ہشترا سوار بیت، دیم پہ بنو نجار نیمگا، یعنی مدینہ نیمگا بازار، اے چو کم کے پشتاں۔ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ بازار نیمگا روگا ایں۔ تو ہر یک کے گوشی کہ میں نیمگا بیا، ہر یک کے۔ انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ آ روچا مدینہ مردماں کہ حالا گپتگا کہ واجہ درتکا پیداگیں، ہر روچ مدینہ ہما آخری روانت، انتظار کناں کہ واجہ مرچی بلکہ رسی، بلکہ باندا رسی، ہمیں ڈولا گرم ٹیم بی پدا واپس کایاں۔ گڑا اے روچا کہ واپس اتکاں، یک یہودی یا دیتاں واجہ صلی اللہ علیہ وسلم پیداگیں۔ گڑا یہودی کوکار کو کہ ہما کہ شما گوشے کہ میں پیغمبریں، آ پیداگیں۔ گڑا ہمیں وشیا درو درتکاں، درو سجے مدینہ درتک۔ یعنی چوک، جنیں آدم، غلام، مولد، یعنی انس رضی اللہ تعالی عنہ گوشی کہ دنیا ءِ وشتریں روچ ہمیں روچا کہ واجہ صلی اللہ علیہ وسلم، وشتریں روچ ظاہر ہے کہ یعنی نبی صلی اللہ علیہ وسلم آخری رسول سید الانبیاء، آئی گندگاں اور آ پیداگیں، واجہ اشتر سواریں پیداگیں، ہر یکی اشتر مہارا گی، واجہ بیا میں کرا، واجہ گوشی کہ دعها فإنها مأمورة، اے اللہ نیمگا چہ کجا رو نندی، کجا رو جکی، ہمودا منی جاگہ۔ دیما آخری شو ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ لوگ دپا، ہمودا واجہ ہشتر جکے، اے ہما جاگہ جکے کہ مرچی مسجد نبوی، مسجد نبوی ہمیں جاگہ واجہ ہشتر کہ ہستیں جکے۔ ابو ایوب خالد کہ اے نام ہے رضی اللہ تعالی عنہ انصاری نجاری۔ تو بنو نجار اے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہے، اے عبدالمطلب مات چمشانہ، عبدالمطلب واجہ پیرک مات چمشانا چہ مست واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں درچتن تو ہمیں دات کو اللہ ہوں حکمت ہمیں چیز کتگا کہ سیادہ نزدیکاں۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ابو ایوب لوگا داشت۔ واجہ پدا اولی چیز کہ کار کو ادا واجہ مسجد بس۔ قبایا کہ رسے اولی کار چیا؟ مسجد۔ ادا کہ رسے اولی کار چیا؟ آہ مسجد۔ تو چدا چہ معلوم بی کہ مسجدانی بلائیں اہمیت ہے۔ مسجدانی بلائیں اہمیت ہے کہ اللہ لوگاں، عبادت جاگاں، شتریں جاگہ دنیا توکا اللہ نبی فرمائیں کجاما؟ آ مسجد تا۔ اور پدا ای مسجد اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد۔ پدا ای مسجد چنیا یک شگز یا دو یتیمانی، سہل و سہیل۔ ہمشانی شگز کہ دا نائش تاپ کت، خوش کت۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شمارا بدیت بہا، ما ادا مسیت بنداں۔ تو آہاں گو کہ واجہ ہنچو بزیرے، واجہ گو چو نزیرانی، بہا بدی یتیمانی گی۔ تو ای یتیم اسد بن زرارہ رضی اللہ تعالی عنہ کراتا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ای مسیت کہ استے بہا زومی جاگہ واجہ مسیت بندگ شروع کو۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جند ای سیمی مسیت واجہ بندگے۔ جی سیمی مسیت کہ واجہ بندگے نے۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم مسیت ہمیں ڈول بس، اللہ آ ٹیما مسیت درو تگیر دو پیش شو، مچ کنٹ ہمیں چیز تا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم انچو کہ تاریخ دان وشک 12 روچ توکا اے مکمل بیت۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی لوگ بندگ شروع کو۔ پدا لوگ بندگ واجہ شروع کو۔ اولی کمرہ کہ بستے واجہ بی بی سودا ایگا۔ بی بی سودا رضی اللہ عنہا دنگا مکہ نیتکگا۔ واجہ جنین کہہ کہہ تا اے ٹیما؟ اے ٹیما واجہ جنین کہہ کہہ تا چیچ کتا؟ واجہ اے ٹیما بی بی سودا یا بس۔ اور نکاح کتگا گوں بی بی عائشہ مکہ۔ بلے دنگا سیر نہ بیتگ دی۔ آ کہ سیر بیتگا بی بی سودا یا۔ واجہ لوگ بس۔ اور دگہ لوگ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بس وتی جنین چکانی واسطہ بی بی کلثوم، ام کلثوم اور بی بی کہ استے فاطمہ واسطہ۔ گڑا اے لوگاں چہ بندگا چہ بعد نبی صلی اللہ علیہ وسلم مہاجر و انصارانی ودموتا قرارنامگے نوشتہ کو۔ مہاجر یعنی ہما کہ مکہ چہ اتکگاں، ہجرت کتا، انصار ہما کہ مدینہ توکا نشتگاں مسلمان۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک قرارنامگے، عہد معاہدہ لکھت کہ آ یعنی سکے عظیم قرارنامگے۔ چمدا چہ ای بنیاد دین اسلام اولی حکومتی، اولی ملک کہ اسلام کہ ہستیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم چمدا شروع کو۔ گڑا درمیان ودمتا واجہ برات کتا، ہر یک مہاجری واجہ دگہ انصاری گما برات کو۔ یعنی برات معنی چی یعنی؟ چون اے مسلمان اندرو، بلے برات معنی ہمشہ کہ ہر ڈولا ای تئیگیں گون ہے گون، حتی کہ لوگ توکا واپینی۔ انچو کہ وتی برات ہیں، وتی حقیقی ہیں، انچو ایشن برات ہیں۔ اے قرارنامہ واجہ لکھے۔ تو تقریباً 100 مردمان تو ہمیں ڈولا واجہ بار کتا۔ یک ایش لوگا، یک آئی لوگا، عبدالرحمن بن عوف، مارا شلو معلوم ہے کہ آ ہوں واجہ ہمیں ڈولا ابو بکر، عمر رضی اللہ تعالی عنہ، ہر یک کے مہاجر تا آ درو انصاراں داتا۔ درست ہمیں ڈولا جاگہ داتا۔ حتی کہ میراثش ہم ہور کتا۔ ہنچو کہ براتا چکا میراث رسی، ہمیں ڈولا شاہوں میراث رسد۔ ای اولی حکم اسلام ہے ہمیشہ، بلے رندا ای اسلام ای حکم منسوخ کو۔ پدا نی میراث ہما کہ وارثاں اللہ تعالی مقرر کتگ قرآن مجید تا ہما رسی۔ آ دگہ چیرا نرسی دیرینا۔ تو ای اولین کارا نبی صلی اللہ علیہ وسلم ہمشیا چہ ود موتا برات بتاں، شرکن بتاں، نشتاں، ہر ڈولیں، یعنی غمی وشی توکا درو مسلمان گونتا۔ شیا چہ بعد چونکہ مدینہ توکا وبا سک بازا بیماری، صحابہ کرام بیمار بتاں۔ صحابہ کرام بیمار بتاں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دعا کو ہمدا کہ اللہ ہنچو کہ تو مکہ خیر و برکت مان کتا، اے اللہ مدینہ ما پما خیر و برکت بدے۔ اے اللہ اشی وزن، اشی کیل و شاہی ما وزن برکت بدے۔ اور ہمیں پیما دعا کو کہ اللہ اشی وبا و بیماریاں در بکا۔ اللہ رب العالمین وبا و بیماری در کتا، دیم پہ جحفہ علاقہ استے، ہمودا ای بیماری درو نادراہی شتا۔ گڑا ہنچو کہ حدیث استے نبی صلی اللہ علیہ وسلم فرمائند مدینہ توکا طاعون بیماری ہچبر نہیں۔ طاعون بیماری ہچبر نہیں۔ اور ہمیں پیما دجال او دپترت نہ کن۔ اور مدینہ قیامت دا ہستے اور ایمان ہے گو مسلمانانی آخری جاگہ۔ انچو کہ مار نبی صلی اللہ علیہ وسلم فرمائے در کے ڈنا روتے پدا آخری ہونڈا کے تو مدینہ ہمیں ڈولا ہونڈے دا قیامت۔ وقتی کہ مدینہ وقتی کہ خراب بہ بیت، مسلمان ہلاس بن، گڑا نی قیامت کے۔ گڑا نی قیامت کے اللہ تعالی آباد بکنا، اے شہران آباد بکنا۔ من، اے اولی سال ہے، اے واجہ اولی سال ہے کہ روگا ہیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا نماز کہ ماشاءاللہ اودا دو دو رکعت فرض بیتا، ادا نی چار چار رکعت فرض بیتا۔ ہما کہ دو دو رکعت ایتا، چار چار، یعنی ظہر چار رکعت، عصر چار رکعت، مغرب پیسرا سہ رکعت تا، عشاء چار رکعت بیتا، اور فجر دو رکعت، ای فرض۔ ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ای چار رکعتی فرض، ای ہمدا بیتا۔ انچو کہ بی بی عائشہ صحیح بخاری حدیث۔ ہمدا ہمیں سالا ہوں بانگ دیگ شروع بی۔ مسلمان نماز وانا، نماز چون وانا؟ وقت گوشتگاں گو۔ نی وقتا مردم بچاری، ہر یکے لازم روچا بچاری کہ روچ کجا رستا، ٹکی کتا نہ کتگے، روچ مہر بیتا نہ بیتا، عصر ٹیم کجامیں۔ انی ای بلاہیں مشکلی ہے کہ چتو من نماز واسطہ یک جاگہ بیں۔ گڑا مشورہ اش کو، لہتے مشورہ دا کہ داری زیریں، وہدا مئے ٹٹوک بیتگاں چے گوشت، کانزگی مثلاً تل کنے آواز دا، ہمیں ڈولا انچش کنے۔ ہمیں ڈولا انچو کنے۔ پدا لہتے گو کہ نا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، نا، یہ نصارانی طریقہ ہے۔ لہتے گو کہ یک انچی پیک کے جننے۔ پدا عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ اشو ہستا ہمشہ کہ اللہ نام گرگ بی بی۔ توار کنے اللہ نام گرگ بی۔ اللہ اکبر، اللہ اکبر، ہمیں ڈولا نام گرنے۔ عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ واب دیت۔ واب دیت یا مردمی یا ہمیں دارے گونے۔ گوشتی دارا منا بدے۔ گوشتی دارا چی کنے؟ گوشتی دارا ما نماز ٹیم اشی سرینے، آواز کا مردم کا جمع و نماز وانے۔ گڑا آئی گوشت ہمیں واب ہے، مردکا گوشت، گوشتی من ترا دگہ چیزے گوشان گو، بانگ سکارے۔ ہمیں بانگ سکارے۔ واجہ دیما پدا صحبہ بیان کو، واجہ گوا ہمیں بانگ دکھ پرا چے، ہمشی بانگ دی۔ یعنی اے اولی سالا نبی صلی اللہ علیہ وسلم بانگ ہم چمدہ چے شروع بی۔ ہمیں پہ جمعہ شر معلوم ہے کہ جمعہ ہوں پیسرا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ونتگا۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم مدینہ توکا معاہدہ گو کافراں۔ کافراں گو عہد نامہ، یعنی یہوداں گو عہد نامہ کت۔ یہودی مشرق سے قبیلہ تا مزنے احمدہ تا اشان گوما قول قرار وعد عہد نامہ آ گرگ بیت۔ آ ہمشی کہ ما شما اے وھد موتا جنگ نہ کنیں۔ مئے شمئے خون وشی درو کہ ہستیں یکاں۔ ڈنا اگاں یکے حملہ بکاں، ایشی بازیں نقاط آں کہ اللہ نبی بیان کتا۔ ای بنیادی یعنی یک ملک بنیاداں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم داتگ۔ ایشانی اگر تفصیل ہم بیان بکنیں وہ ٹائم نیستیں۔ گڑا ہمیں معاہدہ نبی صلی اللہ علیہ وسلم کو یہود و یہودیاں کو وہ سہیں قبیلہ ہیں۔ اور یکے اگر ڈنا حملہ کاں، ما شما درو دفاع کرنے۔ اگر یہودیان سر حملہ کاں، ما مسلمان اور بیں، آئی دفاع کرنے۔ اگر مدینہ سر حملہ کاں، ما درو دفاع کرنے۔ ہمیں پہ کس کس سرا ظلم نہ کاں، درو امن ایمنی۔ اے وعدہ چیزیں نقاط تاں کہ نبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم ہمیں سالہ کہ ہستیں بی بی عائشہ گوما ہم سیر کو۔ ہمیں سالہ پدا، اول پدا بی بی سودہ، پدا بی بی عائشہ رضی اللہ عنہا کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ چکے، ابو بکر صدیق چکے، صدیقہ بنت صدیق۔ یہ ہما ہے کہ جبریل امین آئی پوٹو آورت پیش دا چہ عرش۔ اللہ رب العالمین کہ اے تئی جنین بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جبریل من گوشت کہ اے تئی دنیا اور آخرت جنین۔ اور اے بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ ایک خصوصیت ہے کہ اے اوکا جنین چک ہمیں بی بی عائشہ۔ آدھے درستیں جنین کہ واجہ گپتگاں درو جنوزام بیتگاں۔ بلے ای کہ استے بی بی عائشہ ہیں کہ ایوکا جنین چکی واجہ نکاح کو۔ چیا چہ بعد جہاد حکمت اجازت بی، چونکہ مکہ مشرک آ نبی صلی اللہ علیہ وسلم در کتگا، سجیں مال و متاع برتگتا، صحابہ کرام جتا، سزا داتا۔ تو اللہ تعالی جہاد اجازت دا، جہاد اجازت دا۔ پیسرا اجازت نہ دات اللہ تعالی مکہ توکا۔ حالانکہ آہاں ایمان انچو بتا کہ یک کافر دو کافر بجنا۔ ایمان بتا، واجہ ہیں، نبی صلی اللہ علیہ وسلم ہیں، ابو بکر ہیں، عمر ہیں، حمزہ ہیں، بلائیں بلائیں بہادر ہیں۔ بلے واجہ اجازت نہ دا جہاد ہے۔ تو چدا چہ علماء گوشاں کہ ای جہاد یعنی پہ مقصد، پہ مصلحت بہ بی، پہ مقصد مصلحت۔ آ ٹیمبا کہ مسلمان کمزور آ ٹیمبا جہاد حکم نہیں۔ آ ٹیمبا کہ مسلمان طاقت بی، قوت بی، کافران گوما جہاد ہے، ای اصلا ای حکم ولی امر سرا ہے۔ یعنی حاکم وقت کہ مسلمانانی ہمائی سرا ہے کہ آ مناسب گندی، قوتا گندی، طاقت گندی، کافر کہ آ مقابلہ اوشتاتا اسلام آہن گوما جہاد بکا۔ یا کہ مناسب گندی صلاح بکا۔ ای اللہ تعالی یعنی اولی الامر سرا ایر کتا۔ تو جہاد اجازت بھی نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا اولی جنگ واسطہ واجہ حمزہ رضی اللہ تعالی عنہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم راہ دات، مکہ نیمگا، 30 مہاجر کہ ہمراہ مکہ چہ اتکتا، ہمشانی ہمراہی گوما۔ رمضان ءَ لہتے واجہ اشکو کہ مال روگا ایں مشرکانی، چونکہ دشمناں، چونکہ آہن گوما جنگ ایں، وقتی کہ دشمناں گوں جنگ بھی آئی تو کجام طریقہ نقصان دی۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم نے اقتصادی نقصان اشیا گوشاں۔ واجہ گو کہ اشی ما، یعنی اشانی مال و متاعاں کہ است تجارت ہے، اشان بریں تاکہ اش نقصان برسے و چونائی میں مالش برتگاں۔ گڑا اولی جنگ ہمیشہ اودا کہ شتاں، اے کافر پیسرا گوستگتاں، شتگتاں، جنگ نہ بیت۔ دومی سریہ عبیدہ بن الحارث بن عبد المطلب، حارث چکیں واجہ ناکوزتکیں پدا اور حمزہ واجہ ناکوئیں۔ دومی جنگ واجہ کہ راہ دا آ حارث، عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ واجہ ناکوزتکیں، اے راہ دا واجہ مہاجر ایک ہمراہ تا، انصار گون نہ۔ اولی جنگ چے نہ گون نہ، دومی ہم گون نہ۔ اشی سبب چی؟ سبب ہمشیں کہ انصار گوما واجہ ای معاہدہ نہ کتگا کہ شما من گوما ڈنا جنگا گون بے۔ نی وقتی کہ ای معاہدہ نہ بیتا، واجہ نہ گوشتا۔ مہاجر ایوکا ہمیں کہ ہجرت کتا مکہ، ہمیں ایوکا گون انگو۔ پدا اسد بن زرارہ رضی اللہ تعالی عنہ ہمیں سالہ وفات بی۔ اسد بن زرارہ ہما صحابی ہیں کہ اودا مکہ اول سرا انصاران توکا مسلمان۔ اول سرا انصاران توکا مسلمان۔ اے ہمشے وفات بی۔ اور اے اولی صحابی ہیں کہ آ کہ ہستیں بقیع قبرستان دفن ہیں۔ بقیع قبرستان اگر کہ جست بکن، اولی صحابہ کئیں؟ اسد ابن زرارہ رضی اللہ تعالی عنہ۔ پدا یہودیان بلاہیں عالمے ہمیں سالہ ہوں مسلمان بی، عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ۔ عبداللہ ابن سلام چطور مسلمان بی؟ واقعہ طویل ہے۔ گوشی کہ ما اولی سرا کہ نبی دیت، گڑا اولی گپ کہ نبی چیا، آئی گپ تا ما اشکتا۔ واجہ ہمیں گوشگایا مردماں کہ سلام شنگ بکنے، سلام ہر جگہ روے سلام شنگ کنے۔ یعنی سلام بلاہیں، چدا چہ معلومی بلاہیں اہمیت آئی ہا۔ سلام یکے دومی مردم مسلمان بداں بایدے۔ واجہ فرمائے کہ سلام شنگ کنے، نگن بوارینے اور شپا نماز بوانے۔ ای سئیں کلمہ کہ استیں واجہ گوشتاں، گوشتے اگاں ای کارا بکنے اللہ شمارا ہمیشانی سببا جنت۔ عبداللہ علیہ السلام گوشی کہ ما ای اشکتاں، ای بلاہیں عظیمیں گپاں، چونیں عظیمیں شریں گپاں۔ چمدا چہ چونکہ یہودی یا چونکہ عالمی یا پدا آئی ونتگت کتاباں، چمدا چہ مسلمان بی۔ ای اولی سال واقعاتاں کہ نبی صلی اللہ علیہ وسلم گا۔ دومی سالا کہ اولی غزوہ نبی صلی اللہ علیہ وسلم جند ہمراہ بی ہمیں جنگا روگ واسطہ، آ غزوہ ودان یا ابوا، یا ابوا ہمیں غزوہ۔ اور اشی جنڈی لوا کہ نبی صلی اللہ علیہ وسلم دا آ حمزہ رضی اللہ تعالی عنہ۔ وہدہ این طریقہ بیتا کہ فوج، لشکر یک مستر مقرر بیتا اور جنڈا ہمائی دستا بیتا، جنڈا ہمائی دستا بیتا۔ تو ای لوا حمزہ رضی اللہ تعالی عنہ داتے، وقتی کہ ای جنڈا کہ کپت، بزاں کہ آہانی مستر جنگ بی، بزاں آہاں شکست وارت، بزاں آہاں شکست، ای اشارہ بیتا ہمیں نیمگے۔ چموسا ای جنڈی اش کپگا نیشتا۔ گڑا حمزہ رضی اللہ تعالی عنہ ای جنڈی داتے، بلے ادا ہم مشرک کہ ہستیں پیسرا گوستاں اور ملاقات نبی، جنگ نبی۔ پدا غزوہ بوات، ای ہوں بیت، اشیا ہوں نبی صلی اللہ علیہ وسلم گون گون، ادا ہوں مشرکان گوما مقابلہ نبی۔ ای دومی سال قصہ ہیں۔ پدا غزوہ صفوان، بدر اول، اولی بدر، بدر سے جنگ بیتا۔ سے بدر نیمگا نسبتاں، یک ای اولی بدر۔ ای غزوہ صفوان، ادا ہوں کہ ہستیں، ابو سفیان مستریا لشکر روگ آیا دیم پہ شاما۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شان سرا یعنی حملہ بکنے، اے ہوں ہمیں ڈولا گوستان تو ملاقات نبی۔ قبلہ ہمیں سالہ بدل بیت۔ قبلہ ہمیں دومی سالہ واجہ مدینہ توکا بدل بیت۔ کجا ہے قبلہ؟ نماز کجا نیمگا ونتیش؟ فلسطین، بس مسجد الاقصی نیمگا۔ یعنی یہ نماز ہر وقت کہ دننگا مسلمان ونتا، بیت المقدس نیمگا بیتا۔ چموستا گوشاں اولی قبلہ ہیں۔ چموستا گوشاں اولی قبلہ ہیں مسلمانانی۔ گڑا ہمیں سالہ دومی چینا، قبلہ حکم ہم آت کہ اللہ تعالی فرمائیت کہ نی بیت اللہ نیمگا، مکہ نیمگا وتی دیما بکن۔ گڑا قبلہ ہم بدل بی۔ دومی سالہ غزوہ بدر، غزوہ بدر کہ معروف و مشہور جنگ اسلام ہے، اور کافرانی درمیانا اللہ تعالی گوشتا یہ ہما جنگ کہ یوم الفرقان، یعنی فرقان حق و باطل درمیانا فرق چمدا چے بلائیں یات، اور دین اسلام نام چمے جنگا چے برز شد، کافرانی دلا اللہ تعالی کہ ہستیں خوف و رعب ما کت۔ تو اے جنگ تفصیل کہ ہستے باز دیما روتے، ٹائم چونکہ کم ہے۔ تو اے ڈولا تھا کہ نبی صلی اللہ علیہ وسلم جنگ ارادہ چونائی نہ ہا۔ ابو سفیان لہتے سامان مال گونا مزنیں سامان تھا، یعنی 1000 ہشتر، 1000 ہشتر اور اشان توکا 50,000 دینار، 50,000 دینار، دینار آ ٹائم سہرے بیتگا۔ 50,000 دینار، اے گونتا تجارت روگا، یعنی شام تجارت واپس پیداگا، واپس پیداگا۔ شتاں پدا واپس آئیگا تا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم معلوم بھی کہ اے پیداگا۔ واجہ فرمائند کہ شن سر حملہ کنے گرنے۔ تو جنگ ارادہ نہ ہا۔ واجہ صحابہ کرام کہ ہستیں تیار کتا۔ واجہ عام حکم نہ دا، پرچہ کہ جنگ ارادہ نہ، ہر قدر کے دیے، بیت کو ہرچی نیے مستر وتے۔ واجہ فرمائند کہ ہر کسی سواری دا نہ، دیگہ سواری نہ لوٹی، کس وت سواریاں رندا مروتے، ہمیں کہ ہستے، ما شما رویں۔ 300 صحابہ کرام، 319 تیار بیتا، نبی صلی اللہ علیہ وسلم ہمراہی روگا۔ گڑا بدر جاگہ اتکا، ہمدا کہ ہستیں دشمنانی مقابلہ بھی، وہ کفارانی قصہ مختصر، ہمیں ڈولا کہ اولی طریقہ پیسر جنگ یہ بیتا کہ دیم پہ دیم جنگ بیتا، زہم جنگ بیتا، گڑا اولی سرا آ مردم دراتکگاں ایوکا مقابلہ اش کتا، ہر یکی یکی دومیا۔ گڑا کافران نیمگا عتبہ، شیبہ، ولید، اے سئیں مردم در اتکاں کہ اے قریش مستریں مردم تاں، اے در اتکاں۔ تو گوشتے کئے میں مقابلہ کا؟ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ نیمگا انصار سئے مردم در اتک۔ گوشی کہ انصار و شر آں شان گوا۔ یعنی جنگ آداب بتا وہداں۔ جنگ آداب بتا۔ یہ نہیں کہ ہنچو پہ دیم جنگ بھی۔ یعنی اوشتاتگاں، صف بندی، جنگ شروع بھی نہیں جنگ کرن۔ تو انصار وقتی کہ مردم سائیں در اتکا شانی مقابلہ، شنگو کہ بزاں اے شر بلے میں مٹ نہ، ما وتی مٹان لوٹیں۔ میں مٹ میں قبیلہ با، میں مٹ میں قبیلہ با، میں ڈولیں با، قریش خاندان با۔ گڑا علی رضی اللہ تعالی عنہ کہ ہستیں درت اور ہمیں پیما عبیدہ بن حارث واجہ ناکوزت کہ من چک پیسر نام گے پیسری جنگا گونا گون اولیا، تو عبیدہ ابن حارث ابن عبد المطلب کہ ہستیں اے ہوں درت، اے سیمی حمزہ رضی اللہ تعالی عنہ کہ شیر خدا واجہ ناکویں اے درت کا۔ ابو علی کہیں واجہ ناکوزت کے ابو کہ حمزہ رضی اللہ تعالی عنہ واجہ ناکویں۔ اور سیمی کہ درت عبیدہ واجہ ناکوزت کے۔ یعنی ہمیں واجہ جند وتی خاصے مردمان۔ اے نہیں کہ واجہ جند نشتہ درو پشتاں جنگا و آدگ مردم را دیاں۔ درو دیما ہیں۔ تو مقابلہ کے وقتی کہ ایشانی بھی ہر یک کے گڑا شیبہ کہ ہستے حمزہ رضی اللہ تعالی عنہ اولی وارا گوں زہما جت، ہمدا مرت۔ ہمیں پیما عتبہ علی رضی اللہ، ولید علی رضی اللہ تعالی عنہ جت۔ اور سیمی عتبہ بچتگا، عتبہ ہمیں عبیدہ رضی اللہ تعالی عنہ اشیا جت، بلے آئی مقابلہ کو گوں وت ہوں ٹپیگ بھی اور آ ہوں کہ ہستے آ جنگ بیت اور وت ہم پدا شہید بھی۔ تو اے ڈولا چیا چہ بعد نے عام جنگ شروع بھی، چیا چہ بعد عام جنگ شروع۔ تو جنگ توکا مارا شر معلوم ہے، آخری نتیجہ یک صحابی عفرا بنت عبید، اے جنیں آدمی، اشی ہپت چک ہمدا شہید بی۔ اور صحابیان توکا اے یکیں صحابی ہیں کہ یکیں جنگ توکا اے ہپت چک جنگ بی۔ ہپت چک بدر توکا جنگ بی۔ اور اے بدر بلائیں فضیلت ہے، بدر بلائیں فضیلت ہے۔ اللہ تعالی اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تعالی شی کہ ہرچی کہ بدرا گون بتا شمارا معاف ہیں اور شما درو جنتی ہیں۔ شمارا معاف ہیں، ہرچ عملے نی کنے پرواہ نیست۔ تو یہ عظیم فضل، یہ کجا رستہ؟ یہ ہمیں اجتہاد ہے، ہمیں کوشش ہے، ہمیں دین زیرگ ہے۔ ادا ما بچاریں کہ چنچو تکلیفیا گوں آہاں دین آورتا، چنچو تکلیفیا گوں۔ اور ما الحمدللہ دین صحیح سلامت مر رستا، وتی شریں چیران توکان درستا۔ تو اے 70 مشرک مستریں ہستا آ قریش جنگ بتا۔ مستریں سردار اشانی ہمدا کہ ہستیں آ جنگ بتا، 70 قیدی بتا، 70 قیدی بتا، 70 جنگ بتا۔ تو ہمیں ڈولا اے قصہ خلاص بھی۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے قیدی چون کتاں، اشان توکا صرف دو مردم قیدیانی کشت۔ دو مردم کہ ہما کہ واجہ ءَ سکیں ایذا و تکلیف اش دا۔ واجہ ءَ سک تکلیف داتگ مکہ، یکے عقبہ ابن معیط، ہمے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ قیدیان توکا واجہ جت۔ اے ہما ظالمیں شخص کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سجدہ اور اشیا ہشترے ہما سلیں چیز آورتاں واجہ گردن دا کعبہ توکا۔ کعبہ ہوں احترام نہ کو اور واجہ ہوں احترام نہ کو۔ اللہ رب العالمین حکم چے واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے جت۔ او دومی نضرہ، نضرہ بن حارث۔ اے دوئیں واجہ جتاں۔ آدگہ قیدی واجہ لہتے ہما کہ غریب تاں، آہاں زر نیستا، واجہ معاف کتا ہنچو۔ لہتے قیدی آ واجہ فرمائیت کہ شما مئے صحابیاں لکھارینگ بسکے۔ آہاں لکھگ زان۔ اے ہرچی کہ مئے صحابیاں ادے انصار، اشاں وانگ و لکھارینگ بسکے، شما یلہ۔ اشاں ہمے ڈول لہتے کو۔ اور لہتے قیدی واجہ نبی صلی اللہ علیہ وسلم زر گپتاں، فدیہ گپتاں اور واجہ آزاد کتاں۔ آہانی توکا زینب رضی اللہ تعالی عنہا واجہ وتی جنین چکے۔ آئی مردن کافرے۔ آ ہمدا گرگ بی۔ تو آ ہوں بی بی زینب ءَ پدا رندا مکہ ءَ چہ ہار رہدا، وتی گٹے ہار رہدا واجہ واسطہ کہ اے ہار منی مردینا آزاد کنے۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم ءِ قانون ءَ بچار۔ وتی جنے چکے، یعنی مردینے، لوگ واجہ ہیں، بلے اے ڈولا نبی۔ فدیہ آئی چیزے رگی ہیں۔ گڑا بی بی وتی ہار رہدا، واجہ کہ ہار دید، واجہ دل نرم شو کہ اے ہما ہارا کہ بی بی خدیجہ داتگا۔ واجہ دل نرم شو، بی بی خدیجہ واجہ رضی اللہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم سک دوست ات۔ گڑا واجہ فرمائنت کہ اے ہاریں زینب ءَ رہ داتا، شما چے گوشئے؟ گڑا صحابہ کرام واجہ فرمائنت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مئے نیمگا درست گوشاں آزاد ہیں۔ گڑا آ پدا ہمشے یلہ اش کت۔ تو اے غزوہ بدر دومی سالہ بی۔ اے واقعات انشاءاللہ آخری نشست ہست ہیں، چونکہ ٹائم باز شو۔ اللہ تعالی دعا ہیں کہ اللہ تعالی مارا شمارا دین اسلام سرا ثابت قدم بکا۔ واجہ محبت، دوستی، واجہ سنت مئے دلان توکا بیایت۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم سائر المسلمين، فاستغفروه إنه هو الغفور الرحيم. بارک اللہ فیک، جزاک اللہ خیر۔ شیخ، لہتے سوال است، لہتے سمجھانی۔ یک سوالے وہ ہمشی کہ مسجد نبوی و کہ مسجد حرم کعبہ، ادا نماز وانگے ثواب چی ہیں؟ مسجد نبوی صلی اللہ علیہ وسلم فضیلت سک باز ہیں۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، یک نمازے 1000 نماز ثواب رسے۔ یعنی یک نمازے تو مکہ مدینہ روے، اودا بوان فرض یا ظہر بوان، ترا 1000 نماز ثواب رسے۔ 1000 نماز چنچو سال ہیں؟ 1000 نماز چنچو سال بی؟ یعنی روچی پنچ وقت نماز ہیں۔ ہاں؟ 80 و چیزے، یعنی عمرے۔ یک نماز فرض تو اودا وانے، یک عمری نماز، یعنی ترا 1000 نماز ثواب رسی، چکہ بلائیں فضیلتے۔ اور ہمیں پیما واجہ فرمائنت کہ اودا یک روضہ ہیں، آ جنت ٹکراں چہ یک ٹکرے، جنت ٹکراں چہ یک ٹکرے۔ شیخ، دومی سوال شی کہ آیا یکی تو ہمشی اہل کتاب کیاں آئنگو سیر بی یا نبی؟ نکاح۔ سیرا صبر کنے برے۔ سیر انشاءاللہ بحث کے، اہل کتابانی بحث کے انشاءاللہ۔ اہل کتاب یہود و نصارا۔ یہود و نصارا یا اہل کتاب گوشگ بنت۔ چمو واسطہ کہ اللہ تعالی اشان نیمگا کتاب را داتا۔ و مکہ کہ مشرک اشان وثنی گوشن، وثنی۔ اشان نیمگا اللہ تعالی کتاب را نہ داتا، اے پیغمبر اشان نیمگا نیاتکا ہچبر۔ بنی اسرائیل، یہود و نصارا بنی اسرائیل ہیں، یعقوب علیہ الصلوۃ والسلام اولاد ہیں۔ تو اللہ تعالی گیشتر پیغمبر کہ ہستے بنی اسرائیل ہیں، را داتگاں، عیسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام، اور چاہے چہ پیسر کہ ہستے۔ تو اللہ تعالی کہ پیغمبر را داتگاں، کتاب را داتگاں، چمو واسطہ اشان اہل کتاب۔ بارک اللہ فیک، جزاک اللہ خیر۔ دگہ سوالے ہا و بکا نہیں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیر۔